توبه. سوره توبه 129 آیته. آیت 128 و 129 لمکه داکتیه. آیت دنجی لمدینه داکتنه. سوره توبه ناوی خوش آیت 104 گرتیه. لورا پیوندیاوی به توبه رهیه. کد زمان عربی دا توبه به معنی پوشمانیه. جبلی توبه هنک ناوین وین دنجی هنه. ناوی وی هری نافدار براته. براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. او جعالی خود تعالی و پیغمبر وی و بیریبون و درکتنه که جپیمانه جبوان مشرکین که و بوان را پیمان دانیه. فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين. ویجا گلی مشرکان 4 مهان اوین برومت این که شر دوان ده حرامه که او رجب زیلقاده زیلحجه و محرمن بیترس به اولی لسر عرده بگرن. آگاهدار بن بگمان هون نکارن خوده نچار بهلن و بگمان خوده تعالی رسوکار کافرانه. وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم. آگاهداریه که جخوده و پیغمبری وی ده ججنا مزن ججنا حجیان ده به بال توکی خلقه و که خود تعالی و پیغمبری وی جمشریکان اوین که وان پیمان خوشکاند بیرینه. اگر هون توبه بکن دست کافری بردن بجا او جوارا چیتره. نا اگر هون جی ایمان و حقی بری خو بگرینن بزانن که هونه خود تعالی بیچاره نهیلن. رسول من مزگینی عذابکی دجوار بده وانه انکو کافر بونه. إلا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم إن الله يحب المتقين. جبلی وان مشرکین کوه به وان را پیمان دانی پاشه وان جه پیمانا خودش تکیم نکر و لهمبری و دسر تو کسی را نهاتن و جا پیمانا وان بهلن حتی وقت دیار کری بگمان خود تعالی جین تقوادار حزدکه. فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا لهم كل مرصد فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم إن الله غفور رحيم. ویجا اگر مهین برومت ینکو شر دوان دا قدغه کریه درباس بون ایدی لکو داره هون راستی وان مشرکان بین وان بکشن وان به دیلی بگرن هر ریه لبر وان بگرن و لحمو زیرونگاهان لوان چاودیری بکن ویجا اگر وان توبه کر برنگ پیدوی نمیش کر و زکاتا مال خودان ایدی ریا وان بکن بگمان خودی گناه و شیره دلووینه.
وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون. اگر یکی جی مشرکان خواهد بخت تا اولی جتا خواست اولی بده دا که گوتنا خود تعالی ببیزه پشت روی بگیهین اولگه هاوی او اولداین جبرک او ملتکی نزانن. كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله إلا الذين عاهدتم عند المسجد الحرام فما استقاموا لكم فاستقيموا لهم إن الله يحب المتقين. جبلی ین کل جم مزگفت حرامه و پیمان دایوان او جدانه. اره ما چه واجبو مشرکان جم خوده او پیغمبره بی دی پیمان هبه ایدی حتی او در حق و در راست بن هونجی جوان را راست بن. بگمان خود تعالی جه تقواداران حزدکه او تقوادارن که سوزا خواه بجیه تینه. كيف وإن يظهروا عليكم لا يرقبوا فيكم إلا ولا ذمة يرضونكم بأفواههم وتأبى قلوبهم وأكثرهم فاسقون. اره ما چوا دیج بوان لجم خود پیمان هبه اگر او بسر و بکرون اقرباتی و پیمان برچاو ناگرن او به دو خو راضی دکن و دلوان تجی کرب و کینه. بگمان پرین وانجی جری در کتینه. اشتروا بآيات الله ثمنا قليلا فصدوا عن سبيله إنهم ساء ما كانوا يعملون. وان آیت خود به بهای کی ارزان فروتن و جوان ریا خود تعالی لبر خلقی گرد. بگمان آکو او دکن چه قاس پیسه. لا يرقبون في مؤمن إلا ولا ذمة وأولئك هم المعتدون. او درباره تو مسلمانه که ده پیمان و اقرباتی برچاو ناگرن و ها اون ینج حد خود در و اون ین تحتیی دکن. فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين ونفصل الآيات لقوم يعلمون. دگل ویجی اگر او توبه بکن و برنگ پیدوی نمیج بکن و زکاة مال خو بدن ویجا او ده دین ده براین ونه و ام به آوه کی فکری آیت خو جبو وانن که دزانن اشکرا بکن. وَإِن نَكَثُوا أَيْمَانَهُم مِّن بَعْدِ عَهْدِهِمْ وَطَعَنُوا فِي دِينِكُمْ فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون. اگر پشتی پیمانداین خوان سوندا خوشکاند و دربار دین وده زمان دریجی کر هنگی به پیشنگ و سروکین کفری را تی بکوشن. بگمان جوان را سوند و پیمان تنه بوان را تی بکوشن داک و دوج کفر و دجمنایی بردن. ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدؤوكم أول مرة
فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين. گلی مسلمانان، ما هون شر قومکی نکن که وان پیمان خوشکاند و وان حول دا که پیغمبر جواری وی درخن و دسری پیشین دجی وان دست به شر وکر بو. ما هون جوان ده ترسن اگر براستی هون باورمندن خود تعالی هیجاتره که هون جی بترسن. قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشف صدور قوم مؤمنين. شر وان بکن خود تعالی دی به دستی و وان بده عذاب دان، دی وان رسوا بکه لسر وان و سرکفتی بکه و دی دل جواته کی باورمند موفا و شاد بکه. ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء والله عليم حكيم. دی جدلین وان باورمندان کینه ببه و خودی کی بخازه توبه اوی ده پجرینه خودی زانا و کار بنجه. أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين وليجة والله خبير بما تعملون. اره ما هون گمان دکن که ده دو جوابی بردان و هون نین جرباندن حیان خوده بزانینه که برچاو نزانه به که کی جوا جهاد کریه و که کی جوا جبلی خوده پیغمبری وی و مسلمانان تکش خورا نکره به دوست و آریکار خوده جیا که هون دکن تقز آگاه داره. ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون. جو مشرکان را نابه که او مزگفتین خود تعالی آوا بکن دگل که او بخوشی شاهدهی به کفری لسر خوددن. او کار و کریارین وان پوچ بونه هر و هر او ده ایگر ده بمینه. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. بگمان یکو مزگفتین خود آواده که او یکو به خود و روژ آخرت باوری آنیه و به رنگ پیدوی نمیجده که و زکات مال خود ده و خود پیشتر تو کسی دن ناترسه وی جا هیوی هیا که او ببنجین لسر ریا راست. أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين. ما هون کار آوداین حجیان و آواکرنا بیت الله دگل که او مشرکن مینا کار وی کسی که به خود تعالی و روز آخرت باوری آنیه و دریا خود دا جهاد کریه وک هفدگرن او لجم خود نه وک هفن خود قوم ظالم لسر ریا راستری ناکه. الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله
بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون. اوین که وان باوری آنی حجرت کر و دریا خوده دا به مالن خو و جانن خو جهاد کر لجم خوده مرتبه وان مزندره. ها او این رزگار بوی بخونه. يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم. خدای وان به دلوانی که جم خو به راضی بونه کی او به بهشتین که دوان ده جوان را نعمت سرقاتی هنه مزگینیت دوان. خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم. او یه هر و هر دوان بهشتان ده بمینن بگمان لجم خوده خلاته کی مزن ہے. يا أيها الذين آمنوا لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء إن استحبوا الكفر على الإيمان ومن يتولهم منكم فأولئك هم الظالمون. ای گلیین کو باوری آنینه باوین خواه و براین خواه اگر او کفری دا سر ایمان را بگرن جخورا نکن خودی و آریکار. ایدی که وان جخورا بکه خودی و آریکار ویجا او ستمکار بخونه. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. رسول من ببیجه اگر باوین و گرین و براین و جنین و عشیرا و مالک و به دست خو خستیه تجارت که هونج زرار کرنا وید ترسن او خانیین که هونج وان خوشن لجنب و ج خود تعالی ج پیغمبری وی و ج جهاد دریاوی ده شرینتر و خوشتر بن ویجا چاولری بن حتی خود تعالی فرمان خود عذاب جوارا بینه. خود تعالی تقز قوم جریدر کتی ناین سر ریا راست. لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين. سوند به خود تعالی ده گلک جهان ده مینا بدر، حدیبیه، خیبر و فتح مکه آریکاریا وکر و روز هنین جی آریکاریا وکر و دما پربونا و هنگرم کرن و خود تعالی جبیر کر و به پرانیا خو پشت کریدا و جا پرانیا و تو فیده نگهانده و تو تشی و ندا باش عرض دگل فرحیا خوشی لوا تنگ بو و پاشه و پشتا خدا شر و هون روین. ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين. پشتی روا و
خودی آرامی و دلخاشیا خو بسر پیغمبر و باورمندان ده آنی و لشکرکی کو جواب نخویا جبو آریکاریا و هنارد و اوین کافر بونه بکشتن و اسیر کرنی جزا کرن ها او جزای کافران ثم يتوب الله من بعد ذلك على من يشاء والله غفور رحيم باش خودی توبه اوی کسی که او بخوازه قبول دکه و خودی گناه جیبره دلوفینه يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم ای گلیین که باوری آنینه بگمان هرچو که مشرکن بس او پیسن پیسیتیا باوری و یا بیر و رامانیه وجا پشتی و سالا نه حجرت بلا نزی بیت الله نبن اگر هون جنهاتنا وان جبو حجه جخزانیه بترسن که بهاتنا وان رواج دکوه کرین و فروتنه وجا اگر خودی بخوازه جکرم خو دیو دولمند بکه بگمان خودی تعالی دکار خدا زانا او کار بنجه قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون گلی باورمندان ججیهو فلهان اوین که بخوده و روژا قیامت باوری ناینن و تشتی که خوده و پیغمبر وی حرام کری حرام نادرن و دین حق دین اسلام جخورا ناکن دین حتی که او به دست خو پرسکشتی جزای خو ندن شروان بکن وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنا يؤفكون جهویان گوت عزیر کره خودیه فلهانجی گوت مسیح کره خودیه او گوتنا دوین وانه درباره وده تو دلیل وان تنه بلکی گوتنا خو دشبینن گوتنا وان کافرین بره خودی وان بکجه و لعنت لوان ببارینه چوا بره خوش حقی و دگرینن بال پوچیه و اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون وان جهو فلهان جبلی خوده زانه و عابدین خو و عیسی کور مریم جبو خو اله گرتن حال اوه که او هر هاتن فرمان کرن که یک خدای بحبینن که جوی پیوه تو خدا تن و او جیا که جیرا دکن همکوف پاک و پاخشه يريدون أن يطفئوا نور الله بأفواههم ويأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون
او مشریک جهو و فله دخوازن روناهی خوده به دوین خو ومرینن. خوده جی بس دخوازه روناهی خو تمام بکه چندی کافر و نخوازن جی. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اوه یکو پیغمبری خو بریا راست و دین حق شاندیه دا کو دینوی بسر همو دینان بخه هر چقاس مشریک و نخوازنجی. يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. ای گلیه که باوری آنینه بگمان گلک جرعیب و احرابان جا عبادت کر و زانیان مالین خلقی بستمکاری دخن ریا خوده لبر خلقی دگرن. اوین که زیر و زیب کم دکن و دریا دین خوده دا خرش ناکن و جا رسول من مزگینیا عذابه که دجوار بدوان. يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. روژاک او پرین وان دا آگر دوجه دا تین سور کرن و عانیه وان تنشتی وان و پشتا وان به وان تین داغ کرن و جوان را تی گوتن ها او ثروتک و جبو خود دابو هف ایدی جزای وان پرین که او دابون هف تعم بکن. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. بگمان جروجا کو خود تعالی عرض و آسمانان شکرن لجم خود حجمارا مهان ده کتابا خود دا 12 جوان 4 جه برومتن زیل قاده زیل حجه محرم و رجبن که دوان دا شر و کشتن حرامه ها او دین راست و درسته دوان مهان دا ظلمه لخو نکن گلی مسلمانان چاوا که مشریک حمو به هفر شر ودکن هونجی وسا حمو به هفر شر وان بکن و بزانن که خوده به متقیان ریا. إنما النسيء زيادة في الكفر يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين. بگمان پاشه خستنا مهین برومت این که شر دوان ده حرامه بهنک مهیندن دا که رومت وان بشکنن زیدن اخبونا ده کافریه ده اوین که کافر بونه به گمراه دبن ریا راست وندا دکن ساله که حلال دکن و سالا دنجی حرام دکن
داکو حجمارا وان ببه حردنگی حجمارا مهن که خود تعالی او حرام کرن ویجا او بوی کریارا خو حرام خود حلال دکن بوی آوائی کارن وانن خراب جوان را حاتن خملاندن خوده تقز جواتا کافران بسر یا راست و ناکه يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. ای گلین کو باوریانینه ما چلو قومی بو دما جوار هات گوتن هون همو دریا خود دا در کون جهاده و خو بردا عرده و هون در نکتن جهاده اره ما و جیان آخرت دا به جیان دنیای ویجا بزانن خاشیا جیان دنیای لبر یا آخرت کم و بی قیمته إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير. گلی باورمندان اگر هون پیک و در نکون جهاده خوده ده به عذاب کی دجوار و بده عذابدان اوه قوم کی دن دیخ شناوه و هونه نکاربن تو زیان جی بدن خوده خدا تقزد سر هر تشتی کارایه إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. اگر هون گلی باورمندان آریکاریا پیغمبر نکن ویجا براستی خود آریکاریا وی کریه وی دما کافران او جمکی درخستن که او یک جدودیان بو آنگو او ابو بکر به هفره بون وی دما او هر دو دشکفت دبون جهوال خو ابو بکر را گوت خمگین نبه بگمان خودی به مره ایدی خودی آرامیا خو به سرد آنی و پشتوانی آوی به لشکر کی کر که او ندیدیدن داخازا کافران به بنخست داخازا خودی وی جایا هری بلنده خودی محقق دکار و بار خدا عزیز حکیمه انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم تعلمون. گلی مسلمانان به بارسویکی و بارگرانی و درکون جنگی به مال خو و به جان خو دریا خود دا تی بکوشن ها او جبو و چیتره اگر براستی هون بزانن. لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون. رسول من اگر گازیات نجبو جنگی بیا لجبو به دست خستنه که حیسان آنجی سفره که ناوینج بیا بگمان دیوان بدانا دوده لیبله ریا زحمت جوان را دور هات و لاشکران بون او جی
دی بناو خود سوند بخون و ببیجن اگر مکاربیا تقز امیجی دگل و درکت بونا او بسوندین درو خود بن حلاقی خود تقز دزانه که او بگمان درو کارن عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين رسول من خودت ببخشینه حیانی ین راس بیج ترا دیار نبه و ین درو کرجی تنازنکی اره ما جبو چه تدستور واندا لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر أن يجاهدوا بأموالهم وأنفسهم والله عليم بالمتقين اوین که بخوده و روز آخرت باوری تینن نه اوین که دستوری چتا بخازن دا که خو بپاشت بهلن جی جهاد بمال و جان خو دریا خوده ده خوده جی تقز بین تقوادار دزانه إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون لبله اوین که بخوده و روز آخرت باوری ناینن و دربار دین ده دلین وان کتیه گمانه و هر او دناو گمانان ده بسرگجانه دچن و تین جتا دستور دخازن تا کنه چنشر ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله بعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين اگر وان بخواستا بورا درکون شر تقش جبوه آمادایک دی بکرانا لبله خوده درکتنا وان بورا نخواست و جالبر وان گران کر و جوان را هاته گوتن خونجی دگل این رونشتی پیر جن زاروکان رونین لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا ولأوضعوا خلالكم يبغونكم الفتنة وفيكم سماعون لهم والله عليم بالظالمين اگر او دگل و در کتبونه او پی سرگیجیا و دخازن و دناو و دجی ین که گوه بدن وان هنه خوده بستمکاران لقد ابتغوا الفتنة من قبل وقلبوا لك الأمور حتى جاء الحق وظهر أمر الله وهم كارهون رسول من بگمان بری ویگا د جنگا تبوک دجی جبو و خرابی دخواستن فتل او دکان جبو تا دگراندن دا کو تا جهاد سست بکن حتی که حق آریکاریا خود تعالی و پشتوانی آوی جبو تا هات و دین خود بسرکت دگل کوان او ندویاجی ومنهم من يقول ائذن لي ولا تفتني ألا في الفتنة سقطوا وإن جهنم لمحيطة بالكافرين هن جوان منافقان دبیجن دستورا من بده که از نیم الشر رومه و من نخه گناه کاریه بزانبن گناه اوه یا که او بخود دیدنه و بگمان دوجه دور لکافران گرتیه إن تصبك حسنة تسؤهم وإن تصبك مصيبة يقولوا قد أخذنا أمرنا من قبل ويتولوا وهم فرحون رسول من اگر قنجیک آنگو سرکفتن و خنیمتک بگیجته
لخواشا وان نچه و اگر خرابیک آنگو کشتن آن برینداریک بگیجته دبیجن. ما جبری و تدبیر خو گرتبو و بکیف خاشی بری خود ددن مالین خواه. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. ببیجه جیاکو خود تعالی جبو من نویسی پیوه قد تشتک ناگی جمه خوده آریکار و پشتوان مایه ویجا بلا باورمند خودتن بسپلن خود تعالی. قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا إنا معكم متربصون. ببیجه ما که یک جدو قنجیان آنگو سرکفتن و سربلندی یانجی شهید بون و لیبورین بگیجه ما هون چه عملیریا چه دکن امجی جبوه لحیوینه که خودش جمع خو یانجی بدستین ما عذابه که بگیجه نوه ده های ده چاولره بن امجی بوارا چاولرینه. قل أنفقوا طوعا أو كرها لن يتقبل منكم إنكم كنتم قوما فاسقين. ببیجه هون چه بدلی خو و چه بی دلی خو مال خو بدن هر جوان نای قبول کرن بگمان هون جواتك جري دركتنا. وما منعهم أن تقبل منهم نفقاتهم إلا أنهم كفروا بالله وبرسوله ولا يأتون الصلاة إلا وهم كسالى ولا ينفقون إلا وهم كارهون. بگمان او تشتی که ناهل صدقه و خیرن وان قبول ببه جبلی که وان باوری بخوده و پیغمبری و نانین و نمیش هر بترالی و سستایی کرن و که جنچاری مال خو خرج کرن بیوه نتشتکی دنبو. فلا تعجبك أموالهم ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. بلا مالن وان و زاروکن وان تا عجب مای نهیلن بگمان خود تعالی بس دجیانا جهان دا دخوازه وان پی بده عذاب داین وان لسر کفر بمرینه. ويحلفون بالله إنهم لمنكم وما هم منكم ولكنهم قوم يفرقون. منافق به خود تعالی صندخن و بگمان او جوانه حال او نجوانه لیبلی او جواتک که جشورن و دترسن. لو يجدون ملجأ أو مغارات أو مدخلا لولوا إليه وهم يجمحون. اگر وان اولگهک آن شکفتک یانجی ستارگهک دیتبونا و برخو ببز بدانه. ومنهم من يلمزك في الصدقات فإن أعطوا منها رضوا وإن لم يعطوا منها إذا هم يسخطون. رسول من هناك جوان دربار پاروکرنا صدقان ده تا عیبدار دکن ویجا اگر جه صدقه پاره گیشتوان قایل دبن و اگر نگیشتوان جه دخیدن.
ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون. اگر او بیاکو خود او پیغمبر و دایوان قایل ببونا و بگوتانا خود بسیمه خود دیج کرما خو بدمه و پیغمبر ویجی مافی می روا وندانا که و ام بگمان لحیویا خود خونه دی او جوان را چیتر بیا. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. بگمان زکات بس جبو فقیر و بلنگازان جبو کارمندین زکاته و ین که دل انوان به اسلام خوش ببه جبو کولین که دخازن آزاد ببن و دیندارین که نکارن دین خو بدن جبو ین که دریا خوده دا جهاد دکن و جبو رویانه او دا بشکرن فرزه که جم خوده خوده تعالی دکار خوده زانا و کار بنجه. ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم. جو منافقان هنه کو ازیت ددن پیغمبر و دبیجن محمد گوه خود ده هر تشتی و جهر گوتنه باور دکه ببیشه او گهداری هر تشتی دکه لی او جبو خیر آوه او باوریه به خود تعالی تینه و به گوتن مسلمانان جی باوره او جبو وانین که به و باوریه تینن رحمته که او این که پیغمبر خود دیشینن جبو وان عذابه که دجوار ہے. يحلفون بالله لكم ليرضوكم والله ورسوله أحق أن يرضوه إن كانوا مؤمنين. او منافقتين جوارا بناو خود تعالی صندوقن تاکو دلین و خوش بکن. اگر براستی او باورمندن قایل بونا خوده و پیغمبری وی بیدی ویتره. ألم يعلموا أنه من يحادد الله ورسوله فأن له نار جهنم خالدا فيها ذلك الخزي العظيم. اره ما او نزانن که دجمناتیا خوده و پیغمبری وی بکه بیگمان جویرا آگر دوجهی هیا و او هر دیده بمینه. ها اوه رسواتی و شرمزاری امزن. يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما تحذرون. منافق ده ترسن کل سر روشوان سوره اک بشاندن که نفاقا ده دل وان ده هیا راگهینه. رسول من جوان را ببیجه هون تنازین خو بکن بیگمان خوده یا که هون جه ترسن ده درین راسته. ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون. رسول من اگر تو جوان بپرسی
و تنازین خو به پیغمبر و حوالی وی دکر تقسته ببیجن. بگمان هر ام کتبون ناو خبردانه و ما خو بی مجول دکر ببیجه اره ما و تنازین خو به خوده آیتین وی و پیغمبری وی دکر. لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم إن نعف عن طائفة منكم نعذب طائفة بأنهم كانوا مجرمين. رسول من منافقان را ببیجه محنه نکن بگمان پشتی و باوری آنی دیسا هون کافر بون. اگر ام جواتک جوا لی ببورنجی امی جواتک که گناهکار بون بدن عذابه. المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون. میر و جنین منافق جهابن ده تمثیل و درتیه ده وک هبن بیا منکری فرمان دکن و ریر لبر معروفی دگرن دستین خو جدانا زکات و صدقیان دگرن وان خود جبیر کر که فرمانین وی به پشکوی خو آویتن ویجا خود جی او جبیر کرن دلوانی و کرم خو لسر وان بری بگمان منافق جری درکتی بخونه. وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم. خود تعالی ج منافقین میر و جن و ج کافران را جی به آگر دوزه پیمان دایا که هر اوی تیدا بمینن او بسیوانه. خود لعنت لوان باراندیه و جوان را عذاب کی سراقتی هیا. كالذين من قبلكم كانوا أشد منكم قوة وأكثر أموالا وأولادا فاستمتعوا بخلاقهم فاستمتعتم بخلاقكم كما استمتع الذين من قبلكم بخلاقهم وخضتم كالذي خاضوا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك هم الخاسرون. گلی منافقان هونجی وکی وانین بریا خواه که او جوا بهیزتر و خورتر بون و جهیلا مال و زاروکان وجی جوا پرتر بون و جوان جمال دنیای به پارا خو پیخوشی کر ایدی وجی به پارا خو کیفخوشی و پیخوشی کر هر وکی ین بریا و به پارا خو کیفخوشی کرن هون کتن ناو پوچاتی و ریشاشی چاوا کو ین بریا و کتبونه ها او کار و کریارن وان لدنیا و آخرت پوچ بون و هر اون یند زیانه ده. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ما جبوان منافقان خبر قوم بریا وان نهاتیه کات چه به سر وان دهات که او قوم نوح عاد سمود و قوم ابراهیم پیغمبر خلق مدینه که او گل شعیبه و گندن هاتن سروبن کرن که او قوم لوتن پیغمبرین وان جبوان دلیل و معجزین زلال آنی بون
لبله وان باوری نه آنی هلاک بون و چون ویجا خودی نه اوه که نه حقی لوان بکه لبله وان بخو نه حقی لخو کریه والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. میر و جنین مسلمانان پشتوان و آریکارین هفن بقنجی و باشی لهف فرمان دکن و ری لبر خرابی دگرن و برنگی پیدوی نمج دکن و زکات ددن گهداریا خوده و پیغمبری وی دکن ها اوین ها خوده دی رحمه لوان بکه بیگمان خوده دکار و بار خوده سردست و کار بنجه وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. خود تعالی جمیر و جنین مسلمانان را به ایمان بهشتین وسادایه که دبن واندا چم ده هرکن هر او هر او دلوان بمینن و به ایمانا ورگهین خوش لبهشتین عدنجی دایوان و یا جحمو نیمت مزنترجی قایلیا خودیه ها سرفرازیا مزنجی ببه يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. ای پیغمبر لهمبری کافر و منافقان جهاد بکه و لهمبری وان دجوار به و حوانگه وان دوجه و جه وان چه پیس جه يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله فإن يتوبوا يك خيرا لهم وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة وما لهم في الأرض من ولي ولا نصير. او بخوده صندوقن کوان او گوتن نگوتیه اگر محمد پیغمبر بلا ام جوان کری خو خراب تر بن بگمان وان گوتنا کافری گوت و پشتی مسلمان بونا خو کافر بون و قصد تشتی که به دست وان و نهاتی که کشتنا پیغمبر بو کرن جبلی که خوده و پیغمبری وی جکرم و قنجیا خو او منافق دولمند کرن بیوه او نکارن پیغمبری عیبدار و کیم بکن اگر او توبه بکن و جه منافقی وگرن جوان را دی چیتر به و اگر او بری خو جهاقی وگرینن خوده لدنیا و آخرت دی عذابه که دجوار بدوان و جبوان لسر عرده ندوست و پشتوانک نجی آری کارک هی ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين. منافقان هنکو پیمان به خوده را دان و گوتن اگر خوده جخوشتین و کرم خو مال بدمه تقز امی صدقه و زکات بدن و بسوند امی ببن جین غنجکار
فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون. ویجا چه دما خوده جه خوشبخشیا خو مال دوان نمردی و قلسی کرن وکی سوند خارن خیر نکرن جه پیمانا خو وگریان و بری خو جه فرمانا خوده وگراندن. فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه بما أخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون. ایدی جبرکو پیمانا خو بجیه نانین و جبرکو درو کرن خوده حتی روژا که او بگی جنه نفاق خسته دلیوان. ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب. ما هیجی او نزانن که خوده نهینی و پستا پستا وانجی دزانه و بیگمان خوده زانای نپندیانه. الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم. او منافقین که دربار صدقیان ده ین باورمند عیبدار دکن اوین که جدل و جان صدقایان ددن و اوین که جبلی یاد کارم بیوه تشتی که دن نابینن که بکن صدقه ویجا او منافق تنازین خو بوان دکن خوده جی لسر تنازکریه وان جزا دکه و جبو وان عذابه که دجوار ہے. استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين. رسول من چطور داخاز لیبورینا گناهین وان بکی یانجی داخاز نکی اگر تو هفته جاری لیبورینا گناهین وان داخاز بکی جی ویجا خوده لگناهین وان قط نبهوره. او جبر که براستی وان باوری بخوده و پیغمبری وی نانین خوده جی تقز جواتا جری درکتیان ناین سر ریا راست. فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون. اوین که جبو دجرابریا پیغمبر خودش شرمانه برونشتنا خو یال مال کیف خوش بون و نخواستن که به مالین خو و جانین خو در ریا دین خوده دا جهاده بکن دگوتن دوی گرمی دا در نکون جهاده. رسول من جوان منافقان را ببیجه آگر دوجه هی گرم دره ونی چاوا لبروی خو را گرن اگر اوی بزانبن اویز سر خو ندن باش. فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون. ایدی بسدما کار و کریارین کو کرن بلا هندک بکنن و پر بگرین. فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا
إنكم رضيتم بالقعود أول مرة فاقعدوا مع الخالفين. رسول من بجا اگر خودی جه سفر تبوکی تو وگران دی بال رفکی جوان این که جه سفر تبوکی مانه و جوانجی جبو درکتنا شرکی دن دستور جه خواست جوان را وسا ببیجه جور و پیده هونه به من را قد در نکبن و هونه دگل من به تو دجمنی را شر نکن بگومان هونجا را پیشین به رونشتن قائل بون نخواه هونجی دگل وانن شرمانه رونشتی بمینن. ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. رسول من تو لسر چه کسی جوان که بمره نمیج نکه و لسر گوراویجی رانه وسته لوروان به خوده او پیغمبری وی باوری نانیه و لسر کفری مرنه. ولا تعجبك أموالهم وأولادهم إنما يريد الله أن يعذبهم بها في الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. بلا مال انوان و زاروک انوان تعجب مای نهیلن بگمان خوده بس لدنیای دخازه وان بی بده عذاب داین و وان لسر کفر بمرینه. وَإِذَا أُنزِلَتْ سُورَةٌ أَنْ آمِنُوا بِاللَّهِ وَجَاهِدُوا مَعَ رَسُولِهِ اسْتَأْذَنَكَ أُولُو الطَّوْلِ مِنْهُمْ وَقَالُوا ذَرْنَا نَكُنْ مَعَ الْقَاعِدِينَ. دما سورک با تاج پیغمبر را کتی دا بگوتا باوری به خودی بینن و دگل پیغمبری وی جهاد بکن اوین که خودی ثروت بون وان جتا دستورا نچونه دخواست و وان وساد گوت دو جمع برده امی دگل رونشتیان بمینن. رضوا بأن يكونوا مع الخوالف وطبع على قلوبهم فهم لا يفقهون. او راضی بون که دگل جنان نخواشان و کالان لمال بمینن امور لسر دل انوان هات خستن ویجا او دناگهیجن. لكن الرسول والذين آمنوا معه جاهدوا بأموالهم وأنفسهم وأولئك لهم الخيرات وأولئك هم المفلحون. لبلی پیغمبر او اوین که پی باوری آنین لهمبر کافران به مال خو و جان خو جهاد کرن تبکی قنجیان جبوانن و هر اون این افلاح بونه. أعد الله لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم. خدای تعالی جوان را بهشتین وسع آماده کرنه که دبن وان ده جمع ده هرکن و هر اوه لوان بمینن ها اوه سرفرازی مزن. وجاء المعذرون من الأعراب ليؤذن لهم وقعد الذين كذبوا الله ورسوله سيصيب الذين كفروا منهم عذاب أليم. بدوین عرب خاطن جبو نفسن شر لیبورین خو خواستن داکو دستور وان بداین وان اینکو باوری به خوده و پیغمبری و نه آنیجی لمالا خور نشتن و نه هاتن لیبورین خو نخواستن او اینکو جوان کافر بونه ده عذابه که دجوار وان بگره. ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون
لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله ما على المحسنين من سبيل والله غفور رحيم. لسر لواز و نخاشان لسر اوین که تو تشتی نابینن که جبو جهاد خرج بکن تو گناه تنه که او در نکون جهاده به اگر او باوری به خوده و پیغمبری وی بینن و گهداری وان بکن لسر این خدان حنجت تو گناه تنه و گازنجی جوان نایه کرن خوده بخو گناه جیبر و دلووینه. ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون. لسر وان کسان جی برپرسی و گناه تنه اوین که دم هاتن جمته دا که توان سوار بکی وان بشینی شر تا جوان را گوت تشتی که از ولی سوار بکن تنه به پاش و گریان وجه خمگینیا که وان تشتک ندید که پی درکون جهاده چاوین وان تجیه سر بود. إنما السبيل على الذين يستأذنونك وهم أغنياء رضوا بأن يكونوا مع الخوالف وطبع الله على قلوبهم فهم لا يعلمون. بگمان گناهکاری و ریا جزادانه بس لسروانه ین که جتا دستور دخازن جبونه این جهاده دگل که او دولمندن او قایل بون که دگل رونشتیان جن و زاروک و پیرکالان بمینن خودی جی مور لسر دلیوان خست ایدی او انجام معاین جشر نزانن کاده ببچه. بسم الله الرحمن الرحيم يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم وسيرى الله عملكم ورسوله ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. دمهون جهاد لوان و گریان دیج بو و هنجت خو اشکرا بکن جوان را ببیجه قد معنی نکن ام باور نکن بگمان خوده سالغین و جمرا اشکرا کرن خوده و پیغمبری وی دی کارین و ببینن باشه هونه لعالم غیبه و یا لبرچاو بینه و گراندن ویجا اوه و آگاهتار بکه بیاکو وکری. سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم لتعرضوا عنهم فأعرضوا عنهم إنهم رجس ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون. دمهون جسفرا تبو که لوان و گریان جبوهن لگنه و سوجین وان ببهورن دی جوارا به ناو خود تعالی سوند بخون که هنجی توان هبیه هنجی بری خود جوان و گرینن بگمان او دل پیسن و بسبونت آکو کرن جیوان دو جهه يحلفون لكم لترضوا عنهم فإن ترضوا عنهم فإن الله لا يرضى عن القوم الفاسقين. او جوارا دی سون بخون داکو هن جوان راضی ببن اگر هن جوان راضی ببن جی لی خودی دی جواتا فاسقان قط راضی نبه.
الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم. بدوین عرب جعالی کافری و منافقی و جباجاریان دجوارترن و بهتر لوان ناخویه که به حکمین که خوده پیغمبر خورا هنارتیه او نزانبن. خوده بروشوان زانایه و دکار و بار خوده حکیمه. ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر عليهم دائرة السوء والله سميع عليم. جبدوین عرب هنه کان لسا هنه که دریا دین خوده ده یا که خرچ دکه وی خورا زرار دزانه او جبو و چاونریا بلای دکه دا که جوه خلاص ببه او بلای پیس یا که جوه را چاونری دکن دی وره سریوان خود تعالی بهی زره زانایه. ومن الأعراب من يؤمن بالله واليوم الآخر ويتخذ ما ينفق قربات عند الله وصلوات الرسول ألا إنها قربة لهم سيدخلهم الله في رحمته إن الله غفور رحيم. جبدوین عرب هنجی هنکو بخوده او روژ آخرت باوری تینن و دخیره ده یا کو خرج بکه وی دکه وک ناوگینا نازک بونا لجم خوده و دکه وسیله جبو بدست خستنا دعاین پیغمبر. آگاهتار بن بگمان او کاروان جبو آن بجم خوده ناوگینا نزیک بونه خود تعالی دیوان بخه ناو رحمه خواه بگمان خود تعالی گناه و شیره دلوینه. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. مهاجر و انصاریان اوین کو بری مسلمان بونه و اوین کو برندی دانه پیوان خوده جوان راضی بویه و اوجی به داینا خوده خوده راضی بونه خوده جبوان بهشتین وسا آماده کرنه که دبن وان دا چم ده هرکن و هر حتی به حتی اوی لوان بمینن. ها سرکفتن و رزگاریا مزن اوه. وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة مردوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم. جبدوین لحاویر دورا و جگل مدینه جی هنک منافقین وسان هنک ده منافقتیه ده پیشکتینه و لسری برکن جبر که بکونتی تفدگرن دوان نزانی لیبل ام باشوان دزانن امی دو جاران عذاب بدنوان لدنیای تکچوین و ده گوره ده جی عذاب گوره و روژا قیامت اوی لعذاب کی مزن بینه وگراندن. وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم. جواتکی دنجی جبر که نهاتنه سفر تبوکه گناهین خو اعتراف کرنه وان کارکی قنج تکیلی کارکی نقنج کرنه دگل که بشتاری شرندن بونه جی بشتاری وی نبونه و به دروکاری وان هنجت خوشی اشکرا نکریه
اگر او توبه بکن خودی و توبه اوان قبول بکه. بگمان خودی گناه وشیره دلوینه. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. جمالین وان صدقه ورگره وان پیش گناهان پاک و پاغش بکه و جبو وان دعا بکه. بگمان دعاین تا جوان را دل راحتیه. خود تعالی بهی زره زانایه. ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم. ما هیچ او نزانن که خودی هر او یکو جبنده خود توبه ده پجرینه و صدقیان قبول دکه. بگمان خودی هر او یه توبه پجرین یه دلوین. وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. جوانین که توبه کرن را ببیجه هون چه کاره به و خوش بکن و جا خوده پیغمبری وی و باورمند ده کارین و ببینن. پشت را هونه لعالم بیا لبرچاو و نپندی بین و گراندن. و جا او بکار و کریارین که و کرنه ده و آگاه تار بکه. وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله علیم حکیم. جوانین که نچونه سفر تبوک هنه کی دنجی هنه که اول هیویا فرمان خود هاتنه هیشتن. خود تعالی یان و عذاب بدوان آنجی ده توبه وان قبول بکه. خود تعالی زانا و کار بنجهه. والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. او منافقین که وان مزگفتک آوا کر دا کو پی زرار بگیهنن مسلمانان کافری بهز بکن و دوبندی تیخن ناو باورمندان و چاونری وی مروی دکن که هی بری ویگا شر خوده و پیغمبری وی کریه. او سون دخون و دبیجن که مبوی جقنجی پیوه تشتکیدن نخواستیه. حال اوه که خدای پاک و بلند شاهدهی دده که بگمان او در او کارن. لا تقم فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. تجار لی رانه وسته و تیدا نمیج نکه. مزگفتک که جروجا پیشی و لسر بنگها تقوی هاتی آوا کرن تقز راستره که تیدا نمیج بکی. دوی ده هن ظلام ولی هنه که حز دکن خوش گناه هم پاقش بکن. خود تعالی جیه خو پاقش دکه حز دکه. أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين. اره
ما او کسی که رقم آوایی دین خو لسر تقواداری و راضی بونا جه خود آوا کریه چیتره؟ یان ما اوی که آوایی خو لسر کویا کنداله کی لبر هلوشین آوا کریه چیتره؟ ویجا بویرا اوجی دکه هلوش او بکوه آگر دوجهی. خودی جواتا ستمکار راستری ناکه. لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم والله عليم حكيم. او آواهی کوان لیکربو حتی بمرن و دلین وان پارچه ببجی او هر دل وان دا ببه گمان و نفاق. خود تعالی دکار و بار خود زانا و کار بنجه. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. بگمان خدا جباورمندان مالین وان و جانین وان کریه کو پیرامبری و تقز بهش جوان ریه او دریا خود تعالی دا شر دکن دکجن و تینه کشتن او لسر خدا پیمانه کی راستینه که ده تورات انجیل و قرآن ده دای باورمندان ما جو خدا پیوه چی هیه که پیمانه خو بجیه بینه؟ نخوه جبوه دانستاندنه که و به خدا را کریه کیف خاش ببین ها اوه او سرفرازی و رزگاری مزن التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. اوین که او دانستاندن کرن جحمو گناهان توبه دارن به هر رنگی عبادت کارن ده هر روشه دا سپاس دارن روژی گرن نمیش کارن به قنجیان فرماندنه او جنباشیان ریگرن او جبو حکم و فرمان خدا پارس کارن. ای پیغمبر مزگینی بده باورمندان ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. جبو پیغمبر و اوین کوان باوری آنی ندرسته که جبو مشرکان لیبورین بخازن چندی او لیزمین وان جیبن پشتی که جوان را دیار بو که او خلق دوجهینه. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم. داخوازا گناه جبرنا ابراهیم پیغمبر جبو باوی خو بس جبر پیمانه کی بو که دا بو باوی خو داما جیرا گوت براستی ازی جبو تا داخوازا لیبورینا تا جخوده بکم لیبالی چه داما جی ابراهیم را اشکره بو که باوی وی دجمن خدایه جیرا لیبورین داخواز نکر و خوشی دور کر بگمان ابراهیم مروه که لبر خوده زیده بلاولاو بربهیر و صبر کش بو.
وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم. خدای تعالی تو قومان گمراه او برزنا که پشتی که او راستری کرن حتی جبو وان اشکرا نکه یا که خوشی بپاریزن. بگمان خدای به هر تشتی دزانه. إن الله له ملك السماوات والأرض يحيي ويميت وما لكم من دون الله من ولي ولا نصير. بگمان ملک عرض و آسمانان هر ای خدایه او هم ساغ دکه هم جی دمرینه جبوه جبلی خدای نه دوست و پشتوانک نجی آری کارک هیه. لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم. سوند به خدا ل پیغمبر مهاجر و انصاریان بهوریه اوین که ده چاق زورده پشتی هندک ما بو که دل جلبه که جوان وگره دانه پیوی پشتر خودی توبه وان قبول کر گناهین وان جبرن بگمان خودی جبو وان برحمه دلووینه. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. هر وسا توبه وان هر سه کسین کش سفر تبوکی جپاش و مابون قبول کر که او کعب کره مالک هلال کره امیه و مراره کره ربیعه بروش کی وسا که عرد گل فراهیا خو لوان تنگ بو و بین لوان چکیا وان یقین کر که جبر عذاب خود چه پناه و پارزیر تونه جبلی که خباوز نبر پناه خود تعالی باشه خود اول سر توبه موفق کرن دا کل سر توبه خو راوستن بگمان خود هر اوه یه توبه پجرین یه دلووین. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. ای گلی انکو باوری آنینه خوش عذاب خدا تعالی بپارزن و ببندگل راست و درستان. ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله ولا يطؤون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح إن الله لا يضيع أجر المحسنين. ندرسته جبو خلق مدینه و بدوین عرب این لحاویردورا مدینه کج قاصد خدای خو بپاشته بمینن و جان خوش جان پیغمبر خوشتر بوین. لورا دریا خود دا چه تهناتی چه وستانی و چه برچتی کو بگی جوان و بچنه هر جیه کو هرسا کافران بینه و چه لهمبر دجمنه کی سرکفتنه کی به دست بخن هر جبوان کاره کی قنج تینویسین.
بگمان خوده خلاط قنجکارن راست و درست ونداناکه. ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم ليجزيهم الله أحسن ما كانوا يعملون. دریا خوده دا او چه هندک چه جی پر بدن و چه نوالا که او تیرا ببهورن هر جوان را خیر تی نویساندن دا که خوده جیا که دکرن بیا خوشترین وان خلات بکه. وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. جخو نممکنه که باورمند همو پیک و درکون جهاده. بلا جهر کومه که جوان جواتک درکوه دا کد عمر دین ده زانا ببن و دمال گل خو و گریان وان آگاهتر بکن جبو کو اوجی خو بپارزن. يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين. ای گلیون کو باوری آنینه شر وان کافرین کو نزیکی و نبکن او بلا او دوده بهیزی و میل خاصیه ببینن بزانبن که بیگمان خود تعالی دگل تقوی دارانه. وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ فَمِنْهُمْ مَنْ يَقُولُ أَيُّكُمْ زَادَتْهُ هَذِهِ إِيمَانًا فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَزَادَتْهُمْ إِيمَانًا وَهُمْ يَسْتَبْشِرُونَ. چه دماج قرآن سوره اک بخاره و جهنک جوان منافقان دبیجن وی سوره باوریا که جوازیده کر دبیجه اره هرچه اوین که باوری آنینه و جا باوریا وان زیده کر و او پی دلشاد و کیف خاش دبن. وَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ فَزَادَتْهُمْ رِجْسًا إِلَى رِجْسِهِمْ وَمَاتُوا وَهُمْ كَافِرُونَ. حچی اوین که دلین وان دا نخواشی یا کفر و نفاق هیا وی سورهی کفر و نفاق لوان زیده کرن و اوی لسر کافریه بمرن. أَوَلَا يَرَوْنَ أَنَّهُمْ يُفْتَنُونَ فِي كُلِّ عَامٍ مَّرَّةً أَوْ مَرَّتَيْنِ ثُمَّ لَا يَتُوبُونَ وَلَا هُمْ يَذَّكَّرُونَ. قی او منافق نبینن که هر سال جاره که یانجی دو جاران به بلاین جور به جور تینه امتحان کرن پشترجی نه توبه دکن نه جی جخوره عبرت دگرن. وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُمْ مِنْ أَحَدٍ ثُمَّ انصَرَفُوا صَرَفَ اللَّهُ قُلُوبَهُمْ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ. دما دربار منافقان دا سوره اکش قرآن بخاره هن جوان لهنان دنیرن و دبیجن ما کسک جه مسلمانان و دبینه پاشه درتین و دچن خود دلیوان جه راستی وگراند لورا او ملت کی بفعمن و ده حقی ناگهیجن. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سوند به پیغمبرک جناوه
جبو و هاتیه که زحمت کشیا و لسر وی گرانه لسر راستری کرنا و رجده و جبو باورمندان دل نرم و دلووینه فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو